እኔ ከዚህ በኋላ ማለፍ አልፈልግም ይሄ ሐዲስ ይሄ ቃል አላህና መልእክተኛውን ከሁሉ አስቀድመህ እንድትወድ የሚያረጋግህ ምንድነው ቁርአን ነው امرأة من صحابيات النبي صلى الله عليه وسلم باند ዘመቻ ላይ ኡሁድ ዘመቻ ላይ ልጇ አባቷ ባሏ ወንድሟ አራቱ ሞቱ ተገደሉ መተው ያንዳንዱ ያረዷታል ባልሽ ሞተ ይሏታል ትንሽ ታዝንና كيف رسول الله ትላለች የአላህ መልእክተኛ እንዴት ናቸው ትላለች ደህና ናቸው ትንሽ ቆይተው ደግሞ በአባትሽ ወንድምሽ ልጅሽ ይያሉ ነገሯል በኋላ ምን አለቻቸው አሩኒ ረሱላህ የአላህ መልእክተኛ ይታለ ها هو رسول الله ደህና ናቸው አሏት ሄደችና እሳቸው አጠገብ يا رسول الله كل شيء بعدك امره جلل اي حقير كل ነገር ከርሶ በኋላ ያለው ቀላል ነው ይታለፋል هذه المرة تحب رسول الله أكبر من زوجها أكبر من أبيها أكبر من ولدها أكبر من أبيها دخلت قلبها حلاوة الإيمان من وجدهن وجد حلاوة أن يكون الله ورسوله أحب إليه مما سواهم إن دار لا يعلن سوتش إيمانه كما تقلن سينه قال متى في أولويات الأمور يعلو نقروا تشالو القرآن تأثير بهوتات شلاي سفنه